احمد، اسمعني، صديق فلسطيني راح يجي، ما يحكي عراقي، حاول تفتهم لهجته ولا تفشلني وياه. إيه لعبتي، إيه فخ، لعبتي فلسطين. السلام عليكم شباب. وعليكم السلام اخي. تعال يا شباب، امي كانت لي بدها كعك، بس تبدا تجينا الكعك مسكرات. كنا خرج. والله الحمد لله، يعني انت شلونك يعني؟ يا زمالك، بحكي لك كلهن كم كلمه بنحكيهن بالكاف، كل تجينا الكعك مسكرات. شلون؟ انت تفشل انت. لك حبيبي، مو قصدي لك، تفهمي انا ايش حكيت. لا يا محمد. اوه يا حصتي، مين سب عليك؟ بنحكي لك كلهن. لك حصتي منك، انا طلع حصتي لك، عشان كنت حصتها اليوم ان قد ان أو. حبيبي، روق على حالك، روق على حالك، شو انت بتدور طواش؟ هذا مين طواش؟ ورطني. هذا مين طواش؟ هذا مين هذا؟ بدا يسبك. هذا مين؟ كلام انا ايش حكيت بالبدايه؟ هذا مين؟ يا زلمه ياسين، والله انك حربوب. عقروق. عقروق، شو هذا؟ شو هذا؟ شو هذا؟ شو هذا؟ انا اول حبيبي، ترى انا طفل حجاره.